ئاللاھنىڭ مالىكۇل مۇلك دېگەن ئىسىم-سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم-سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرلىرى دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ مالىكۇل مۇلك دېگەن ئىسىم-سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىرراجىم. ئاللاھنىڭ مالىكۇل مۇلك دېگەن ئىسىم-سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. ئاللاھنىڭ بۇ ئىسىم-سۈپەتلىرى قۇرئاندا ئىككى يەردە تىلغا ئېلىنغان. يەنى سۈرە ئالى ئىمران 26-ئايىتىدە تەرجىمىسى، ئېيتقىنكى، پادىشاھلىقنىڭ ئىگىسى بولغان ئەي ئاللاھ، خالىغان ئادەمگە پادىشاھلىقنى بېرىسەن، خالىغان ئادەمدىن پادىشاھلىقنى تارتىپ ئالىسەن، خالىغان ئادەمنى ئەزىز قىلىسەن، خالىغان ئادەمنى خار قىلىسەن. ھەممە ياخشىلىقنىڭ خەزىنىسى يالغۇز سېنىڭ قولۇڭدىدۇر. سەن ھەقىقەتەن ھەممىگە قادىرسەن. مالىكۇل مۇلك، مۈلۈك ئىگىسى، ئالەمدىكى ھەممە نەرسىنىڭ خوجىسى بولغان زات دېمەكتۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ مەشىئەتىنى ئۆزىگە مەلۇم مەملىكىتىدە ھەممىسىنى ئىجرا قىلىدۇ. خالىسا ئىجرا قىلىدۇ، خالىغاندا ئىجرا قىلىدۇ. خالىسا ۋۇجۇدقا كەلتۈرىدىغاننى ۋۇجۇدقا كەلتۈرىدۇ. يوقىتىدىغاننى يوقىتىدۇ. قالدۇرىدىغاننى قالدۇرۇپ قويىدۇ. پانىي قىلىدىغاننى پانىي قىلىدۇ. ئاللاھنىڭ مەملىكىتىنىڭ ھۇدۇدى ئىنسانغا مەلۇم ئەمەس. پەقەت ئاللاھنىڭ ئۆزىگە مەلۇمدۇر. بەندە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مالىكۇل مۇلك سۈپىتىنى بىلگەندىن كېيىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۆزىگە بەرگەن جەسەت مەملىكىتىگە ھۆكۈمرانلىق قىلىش كېرەك. بۇ جەسەتنى ياراتقۇچىنىڭ بۇيرۇقىغا بويسۇنۇشقا ھەرىكەت قىلىش كېرەك. ئىنساننىڭ بەدىنى ئىنساننىڭ ھەقىقىي مەملىكىتى ھېسابلىنىدۇ. ئۇنىڭ مەملىكىتىنىڭ ئەزالىرى جەسىتىدىكى ئەزالار ھېسابلىنىدۇ. ئۇنىڭ جەسىتىدە ئاللاھنىڭ ھۆكمى يۈرگۈزۈلگەن بولسا، يەنى ئاللاھنىڭ ھۆكمىگە بويسۇندۇرغان بولسا، بۇ بەندە ئاللاھنىڭ مالىكۇل مۇلك سۈپىتىدىن خۇلقلانغان كىشىلەر سېپىدىن ئورۇن ئالغان ھېسابلىنىدۇ. قۇرئان ۋە ھەدىسلەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئىسىم-سۈپەتلىرىگە ئالاقىدار تۆۋەندىكى مەزمۇنلار تىلغا ئېلىنغان. سۈرە فاتىھە 4-ئايىتىدە تەرجىمىسى، قىيامەت كۈنىنىڭ ئىگىسىدۇر. سۈرە فۇسسىلەت 46-ئايىتىدە تەرجىمىسى، كىمكى ياخشى ئىش قىلىدىكەن، پايدىسى ئۆزىگىدۇر. كىمكى يامان ئىش قىلىدىكەن، زىيىنىمۇ ئۆزىگىدۇر. رەببىڭ بەندىلەرگە زۇلۇم قىلغۇچى ئەمەستۇر. ئەلھەمدۇلىللا، يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مالىكۇل مۇلك دېگەن ئىسىم-سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئاڭلىدىڭلار. كېلەر قېتىمدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم-سۈپەتلىرىدىن زۇلجالالى ۋەل ئىكرام دېگەن ئىسىم-سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته.